دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو میں ہیں وقت صبح صبح میرے دوست ہن مہر عبدالخالق صاحب، تے انتہائی میرے بچپن دے دوست ہن، جݙاں میری شاعری دی شروعات ہے۔ میرے مالک نے اڄ اساݙی ملاقات ول کرائی ہے، ایویں کوئی ݙو چار سال دے وقفے دے بعد۔ اتھاں اساں کوٹ سمابے دی دھرتی تے موجود ہیسے، قیصر مارکیٹ دے وچ۔ میرا بھرا شعریں کوں بہت زیادہ پسند کریندے۔ میں انہاں دی نذر ایویں ہک توں ݙو ݙوہڑے کریندا پیاں۔ جے اگر ساݙے ݙوہڑے چنڳے لڳن، ساݙے الفاظ چنڳے لڳن، تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ساکوں کمال محبت دے ثبوت ݙیسو۔ مہر صاحب، ہک ݙوہڑا جیڑھا جو پہلے وی میں تہاکوں سݨا ڳیا، ہݨ ول دوستیں کوں سݨاوݨا پئے۔ قطعہ ضرور سݨیسو۔ جو ہاں سئیں، پہلے انہاں دی فرمائش ہے سی قطعہ ہک، جو کجھ تاں یار خیال کریجے، کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ تے جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں دشمن ساݙیاں ٻاہیں ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ تے لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں مرݨ توں پہلوں مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ دوستو، شعر چنڳے لڳن تاں سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔